تعالوا نسوي أسهل وألذ دونات بعجينة قطنية وهشة وخفيفة. بالبداية نحتاج كوب حليب دافي، وملعقة كبيرة خميرة فورية، 3 ملاعق كبيرة سكر، ورشة فانيليا تقريبا ملعقة صغيرة، وبيضة بدرجة حرارة الغرفة. نخلطهم عشان تذوب كل المكونات عندنا، وبعدها نضيف 40 جرام زبدة و3 كاسات دقيق، ونعجنهم حتى تتكون عندنا عجينة متماسكة ما تلزق باليد، ونتركها على جنب تتخمر نص ساعة. وبعد ما تتخمر نبدأ نشكلها باليد أو بالكاسة بهذه الطريقة، نكورها، نحاول تكون بحجم واحد. بعد ما نشكل الدونات ونكورها نتركها ترتاح ربع ساعة على ورق زبدة، وآخر شي نقليها في زيت متوسط الحرارة. وبعد استمتعوا بألذ وأشهى دونات ممكن تجربونها.